أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد الأمين وعلى آله وأصحابه أجمعين. حمد رب عالم ربين، صلاة وسلام لسر پیغمبر رحمت حضرت محمد مصطفى بن حتى روجا قیامت. گلی مسلمانا دوی صحبتا خدا امی بحثا آلیکاریا انسان محتاج بکن. انسان کی گو فقیر بے، محتاج بے، وقتی گم ہو آلیکاریا وی بکے، خدا عز و جل جی یہ آلیکاریام ہو بکے امی بحثاوی بکن. گلی مسلمانا پیغمبر ما، پیغمبر رحمت حضرت محمد مصطفى صلى الله عليه وسلم دوام لی ج اصحابی خورد گوت آلیکاریا هبدو بکن، دگو جامعیه بکن، صدقه بدن، قنجیه بکن، دگو خوا ج قسیسیه ج جمریتیه خوا دور بگرن. دبی روژه که دو وقت نیو رو دا اصحابی پیغمبر علیه السلام آل جنبون دوی ارای دا هنک انسانی کو لنگی و تازی بے شکال جلی و عبای خولو دنیویر کرنا دقت و هم بخود کرنا، یعنی انسان فقیر هات نجم پیغمبر علیه السلام گلکی و انسانا ج قبیله مدار بون، یعنی وقتی مهول واد میزاند جهر حاله و بلیبو گو اب انسانا گلکی فقیرن، گلکی شپرزنا. وقتی پیغمبر علیه السلام لوا میزاند رنگی پیغمبر علیه السلام دگیش بو، معدوی نخوش بو. وقتی فقیریا وادی تنگی پیغمبر علیه السلام لسر و محزون بو. پیغمبر علیه السلام دبی چو مالا خوا او وگرها باکر حضرتی بیلال گو آزان بخوینا، آزان ها تخوندن، گو قامت بین قامت ها تخوندن. پیغمبر علیه السلام و اصحابی المجا خوانی برو کرن و پیرا پیغمبر علیه السلام در حق کو صدقه بدن، تشویق اصحابی خوکر ببال صدقه با. ج سورت نساء آیت آیه پیغمبر علیه السلام جوار خوند و پیرا سورت حشر آیت اجدها جوار خوند. بسم الله الرحمن الرحیم. سورت نساء آیت آیه خدا عز و جل وهاد بیجه پیغمبر علیه السلام اف آیت ج اصحابی خور خوند. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. پیغمبر علیه السلام وها گوت گوگلی انسانا، یعنی معنی و آیتا سورت نساء آیتا یکی معنی ویج انسانا را گوت. یا ایها الناس گلی انسانا اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، او خدای گونج یک نفس چه کرنا جوی خدای خوا بترسهن.
امروی بجه بینن خوش حرامیا دور بگرن یعنی تشتی گو خدا لسر و فرض کری وانا بجه بینن و تشتی گو لسر و حرام کرن خوش وانا دور بگرن. خدا عز وجل دبیجه دبی بترسهن جوی خدای خوی وکو کون جیک نفسه چه کرنا و خلق منها زوجها گو جوی شخصی جی پیرکاوی جی چه کریا مقصد جی باوی ما آدم معلومه خود تعالی پیش حضرت آدم چه کر حضرت آدم جی دیا محاوا چه کر وبث منهما رجالا كثيرا ونساء وج وهردو انسانا ج حضرت آدم و حضرت حوا گو گلک زلام و گلک پیرک چه کرن یعنی ذریت جوازه دکر ادی خدا عز وجل بیجه گلی انسانا جوی خدای خوی وکو گون جیک نفسه چه کرنا و پیرکاوی جی جنفساوی چه کریا و جهر دوکا جی زلام و پیرک نسلاوا زیده کریا جوی خدای خوا بترسهن امری وی بجه بینن خوش حرامیا دور بگرن. پیغمبر علیه السلام اب آیت جوار خوند جارك ديجي خدا عز وجل الدواما آية دد بيجي واتقوا الله الذي جوي خداي خوي وكو بترسهن تساءلون به كون بوي تشتاج هبدو تخوازن وقتی ون تشتكي تخوازن ون بيجبو خدا كابدا والأرحام و قنجيب أقرباي خو بكن خوش أقرباي خو نغيدينن إن الله كان عليكم رقيبا محقق خدا هياوي جوهيا جعبي ويل سرويا جوان نغافلا يعني تشتاقو وندكن خدا بي دزاني بايرا گو اب آيت خوند سورة حشر جي آية اجدها خوند پیغمبر عليه السلام بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. خدا عز وجل بيجي قالي إنساني قوة إيمان آنينا اتقوا الله خدا بترسهن امر خدا بجه بینن خوش حرامیا دور بگرن ولتنظر نفس ما قدمت لغد بلا انسان میزینن کاش بونا صبح چه حاضر کرنا ایرو دنیایا جه کارو خباتیا اما آخرت جه مکافاتیا لوی دنیا مهوی شغلی اجرت آخوا مهوی الاخرت استینی ادي خدا عز وجل بيجي دبي ميزين كاوج بونا الصبا چه حاضر كريا وچل پیشیا خستان اشيان ديا وقت يقول في دنياي وحاضريك كربي وقنجيك باشيك عملك باش البيشیا خشيان دبي روجا آخرته وقت ومكافات ديت وني رحت بن وني كيف خوش بن دليوي خوش بي دواما آيات خدا بيجي واتقوا الله خدا بترسهن إن الله خبير بما تعملون محقق خدا تشتي قوون دكن خدا پي دزاني ون چبكن خدا پي زاني نيتا و چبي خدا پي زاني ون عملي ون دكن بدزي جي بي خدا پي زاني بشكري جي و عمل كر بي خدا پي زاني وقنجی ذکر به خدا پیزانی و خرابی ذکر به خدا پیزانی ادی خدا عز وجل بیجه گلی انسانی گو ایمان آنیا ش خدا بترسهن میزینن کا وجبو صبح و چه حاضر کریا ش خدا بترسهن محقق خدا تشتی گوون دکن خدا پیدزانی پیغمبر علیه الصلاة والسلام اب هر دو آیت
ji ashabiyê xwe re gotin dibe pêşî wextê ev ayet gotin pêşî ji ensariya ashabiyekî heta got destê wî hew kete lav destê wî da pere anîn kirine sedeqa û ashabiyê dî jî çav lê kirin bê wilo hingî got ashabiya sedeqa dan dibe du komê mezin li wê de çêbûn ji sedeqê. Pêxember aleyhissalatu vesselam ev hedîs got. Got însanekî di İslamê da bibe pêşîvana qenciyekê ji bona qenciyekê pêşîvantiyê bike. Ji xwe xêra wî jê re ya ew qenciya got kirî. Xêra wê ji wî re ya însanê got çav lê dikin ew jî diriya wî de dimeşin. Ji bona got wî qencî kiriye van jî çav lê kir wa jî çû qencî kir bê çiqa xêr ji wa re tê yas kirin ji vîyê pêşîvan re jî wilqa xêr tê yas kirin û ji xêra wa qut nabe kêm nabe. Yani xêra wî jê re ya û yê ku çav lê dikin xêra dikin qasê xêra wa jî ji wî re diçe ji xêra vayê dî jî kêm nabe. û di İslamê da însanekî got pêşîvantiya xirabiyê bike pêşîvantiya guneha bike gunehekî bike bibe pêşîvan ji guneha ra û xelk jî çav lê bikin ew jî herin guneha bikin. Evê ku pêşî guneh kiriya ji xwe cezayê gunehê wî ji wî re ya evanê got çav lê kirine wa jî guneh kiriya qasî gunehê got ji wa re tê ji vîyê got bi we pêşîvan re jî diçe û ji gunehê wa jî kêm nabe. Êdî ev hedîs zehf û nemliye gelî misilmanan. Yani gerek miho ji qenciyê re bibe pêşîvan ne ji xirabiyê re miho bibe pêşîvan. Miho qenciyê bike daqene yê got pey miho re jî hatin qencî kirin qasî xêra wa jî ji miho re were. Ne ku miho guneha bike yê got pey miho re guneha bikin qasî gunehê wa ji miho re were. Ayeta Qur'anê ya Xuda Azze ve Celle dibêje وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى di qenciyê da di teqwatiyê de alîkariya hevdû bikin. Di xirabiyê da di neyartiyê da alîkariya hevdû nekin. Hedîseke Pêxember aleyhissalatu vesselam dî heya dibe hinek însan hena ji qenciyê ra weka miftehê dibine sebebê got qencî çêbibe. Ji xirabiyê ra weka qulfê ne yani nahêrin ku xirabî çêbibe. Hinek însan hena ji xirabiyê re miftehin dibine pêşîvanê xirabiyê ji qenciyê re weka qulfê ne nahêlin got qencî çêbibe. Pêxember aleyhisselam dibêje mizgîn ji wî însanî re bê got ji qenciyê re mifteh bê ji xirabiyê re qulf bê. Yazık bê ji wî însanî re got ji xirabiyê re mifteh bê û ji qenciyê re qulf bê. Gelî misilmana eger got miho bixwaze got mizgînî ji miho re bê di qenciyê de mihoyê pêşîvantiyekê. Mihoyê bê pêşîvanê qenca. Mihoyê qenciyekê got xelk çav li miho bikin ew jî qenciyê bikin. Hedîsa Pêxember aleyhissalatu vesselam di derheqê ku miho alîkariyê bi însanê muhtac re bike hatiye rîwayetkirin ji İbn Umer Xuda ji wa razî bê enne Resûlallahî sallallahu aleyhi ve sellem qal dibe Pêxember aleyhisselam gotiya el-muslimu axul muslimi Musulman birayê musulmaniye. İnsanekî got kelîma şehadetê anî got eşhedü en la ilahe illallah ve eşhedü enne Muhammeden Resulullah. Eşhedebûnê tênim
نین ت اله جغینی خدا پیوا و اشهدبون تینم محقق محمد رسول خدایا اوانا برای هبدونه انسان کی گو کلمه شهادت آنی بو مسلمان چقایه کی کلمه شهادت بینی برای هبدوا اسلامینا ادی پیغمبر علیه السلام گوتیا مسلمان برای مسلمانیا لا یظلمه گرک ظلمه لینکی مادم کی اون برای هبن گرک اون ظلمه لهبدو نکن ولا يسلمه گرک وی تسلیمی نیارا نکی وقتی نحقیله هاتا کرن گرک دفج آلیکاریاوی نبردی وی بی آلیکاری نهلی جبونا کو یارد نحقیله وری کرن یعنی گرک وی تسلیمی نیارا نکی جبونا کو دفج آلیکاریاوی بردایا یعنی مسلمان گرک گهدار مسلمانی بی ومن كان في حاجة أخيه أو كسي ده حوجيا براي خود بي سقنتيه كبراي ويا مسلمان چبو أو جي آلي كارياوي بكي كان الله في حاجته خدا جي يا حوجياوي بكيني تا آلي كاريا براي خوي مسلمان بكا سقنتيه تا چبو خدا جي آلي كاريا تكي انسان کی گو خدا آلی کاریاوی بکی ذاتا عیشوی دا عدلی ومن فرج عن مسلم كربة فرج الله عنه بها كربة من كرب يوم القيامة او کسی گو تنگایی کے سر مسلمانی راکے خدا عز وجل جی روجا قیامت تنگایی جسر بھی انسانی دراکے ومن ستر مسلما ستره الله يوم القيامة او کسی گو مسلمان کی بسترینی خدا عز وجل جی روجا قیامتی یوی سترینی گلی مسلمانا اوان آیتا و اوان حدیث پیغمبر علیه السلام گو مگوتن در حق گو گرک مهو آلیکاریه به انسان محتاج رب کی انسان کی فقیر بی دروماوی نخوش بی گرک مهو آلیکاریاوی بکی داقنا خدا جی آلیکاریا مهو بکی جوا آیت و حدیثا هاتا فهمی گو دنیا عرضا جبونا آخرتی یعنی دوی دنیای دا تچب که لآخرت تی جزایوی ببینی جبو وی که انسان مسلمان گرک دوام لی حیات خوا دقنجی دا دخیرا دا درباس بکی و عبادت خوشی بجه بینی و انسان فقیر آلی کاریا وابکی انسان کی گو آلی کاریا انسان محتاج بکی خدا آلی کاریا وی انسانی دکی قنجی پیت کی آلی کاریاویت کی انسان مسلمان گرک دوام لی وهاش خو بپرسی بکا ایرو مجبو خدا متشکر یعنی وی صوریه جخو بپرسی دوام لی نیتاوی گو قنجیب انسانا بکی دوام لی نیتاوی گو باشی بکی گرک دل خدا درباس بکی گلی مسلمان پیشیوانن جبونا قنجی مسلمان دبنا سبب گو قنجی وری کرن یعنی گرک مسلمان ولو بن خدا عز وجل ما بگرین جوا انسانی گوت قنجی دا دباشی دا آلی کاریا هفدود کن ما بگرین جوا انسانی گوش قنجی را وکا مفتهن ریا قنجی دوکن خدا عز وجل
د دنیای د جی قنجی بدما د آخرت د جی قنجی بدما و مجازاب ایگر محافظه بکی خبردان ما داوی حمد جرب عالم ربن